ان گمج کو رنگ زیاد نره، اوتو سبز نیه. ان ده لعاب دره، ولی اوتو رنگ نره. زبیل بیجه خوشگله. زبیل ما خوشگل‌تره زبیل تی. من چره اره بیگیفتم؟ سلام. پامدور کیلویی چنده؟ 160. قیمت بزنه. نیدم، ببخشید. من اینه که اصلاً باید دو تا بزنم. زنه خبره سلام. اون 30، 35، ایتا نزی. ایتا 50. 50. شما پلاستیک نخواهی؟ نه، به همین. اما بعداً پلاستیک شما را فدیم. زنبیل داریم، دکنیم زنبیل میان. دوری چی؟ اما برچین، تشریف ببرید داخل. آه، های فکر نه، فکر نه. آه، ده فکر نه. آره، تشریف ببرید داخل. یک کیلو فکر نه. قابل شما نه. خیلی ممنون. بفرمایید. قربان. سلامت باشید. روز خوبی بدارید. آقا، انا اوسانه، او پیاز اوسانه. میام رئی. اویتا بهتر نیه؟ اونه اوسانه. آره، غذا. عالی، پیازش. پیاز تازه دی، اصل تازه. دست شما درد. قابل شما نشه، بفرمایید. می‌گم اون موقع آیا چیز زدی، پارچه زدی. آره، مراسم. الان گیره دوزن. قابل شما نشه. مرسی. الان نه دی، سفرما دی، سفرما مراسم دی. سلام. خسته نباشید. یه مرغ متوسط هست. پلاستیک سیاه، سفیدی میان دست درد. چند بوسو؟ 155 تومن. هم پیله خوره، آره، پیله ده. الان انا ساعتانه خوره. گروپیشی؟ چی خوری جلالی؟ انا از چیز بنه بد بو، بشه. نخورده ده بوشو. انا اسم چیه؟ چراغلی. چراغلی، چراغلی. چی سیبیلی هم داره چراغلی. هم چراغ، هم چراغ هم علی. بیا ما، بیا، بیا. این سیبیلی بیدی. چخوله. ترسم باشه از خو غذا فرار بکنه، خوش نه. نه، نه، بده بخوره بیچاره. دندان کار نکنه. بابا دندان بنه. پیشای میدان پیشان همه خوشان لذت برده. ما رد بسن بوده، من خود توجه نکودی بخو. سیمون، عشق من، جان من، عزیز دلم. پا امرا زنه، ولی خب مسته. خود دو چی قشنگ تکان دیه نه، علامت رضایت نگه. من پی بنان هر پیش من حالی بیا، نگاه بکن. یعنی رضایت. پوچه، پوچه، پوچه. از تو رضایت. ایته. های، بیرون بینیشیم، آبجی. دو تا چای خواهیم. ات صندلی جان پاریده به. چی؟ زورقه بخوانی. اما دره نه. بیا چی حیوان چقدر شناخت داره. آه، می امرا چیزه. آی مرغ کو، آها، بیا، بیا مامان، بیا. کجایی مامان؟ مره، مره، اورا بوشو. آه، اوشن آقای بوشن غذا فده بودی، بیا بوشو. گم آخه. بیا، بلکه گوشت بنه. آها، آها. انا بیده، انا غذا دانه، ا چیزی بو اشانه بخورده. مرغ بو اشانه بخورده. تمیز بی بدم. دیگه غسل بودی دیگه، بله بخورده. بیا مامان، بیا، بشی. اومده بر بردم پیش بانگی بشه. آفرین. پیش خوردن داره. میدان چیز قهوه خانه. پیچه رشتی یا فارسی نیه، نمره فارسی حرف زنی. بیا، بیا، پیچه. آها، چی بفهمون زدی؟ بیا. پیش پیشی. میاو. میاو. جان، الان، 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 الان. چاقویم نی. امی بیرون چاقویه. مرغ چاقو نی. جان، بسته. بس هله تره محبت کودن درم. بیا. ایته تو، ایته اون ده. او چی زرنگری. قارچونی. بس، ایشه بس. من بدانم تو ببینی. خب، این مال تو. بیا. بیا، این مال تو. بیا، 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 بیا. دو تا بخور. اونم باز صدم دره گی. هر دوتا انو صده. این چی بلایه؟ یکی تو، یکی اون دیگه، بیا. خب، اصلاً ابا می دسه بوشورم. می دسه شیم، بس یه گوشت بسیم. انا می چاقو سوار بودم گردنه بیا. اون بیچاره اویتا بوگاز گیفته بوشو اوره. آها. ایتا قلی پور. دست شما درد نکنه. قربانم. چهار تا مرغ فگیفتم، مره آقای همه خورده بوده. بردن دون. بیدم یو چهار پنج تا پیچه مار زایمان بوده، ولی ایتا بزرگ بوده، مار نیسته. اشان مره دور کودوده نی. مو دوکان ورجه بیسم، اشان همه تیکه تیکه کودم، اشان بدم بوشوم بخانه، باور کنی، ایته مرغ همه اشان بدم. ایته خانم بو، ایته خانم بو مره دور کوده، ایته بو مره، بودم پیشم مره دور کوده، بودم دنه تو مرغ دنه تره دور کوده. یک عالم اشان مرغ بوم دم، ایته مرغ همه اشان بدم. دادم به، ده، لوس ناموسم. بوشو اینه بخور. اما چی خوایم طرف دم آخه؟ بیشیم، بیشیم، بیشیم. مرگه خوره بخارنه نه. نه، خوره گه مرغ بیم بیشیم. خدا نه، گه خوره خارش بزنه. بیم بیشیم. تا فردا سوی بزنی باید بخارش بده تو. دست تو. باید یه جا بدارم، پیچه، مرغ، سگ، همه چی بدارم. سلام حاج آقا. سلام، سلام. قربان شما. سلام، سلام. احوال شما؟ خوب هستید؟ دیشی زمستانی؟ همه 5 تومنی، سه تا قیمتان فرق کنه. سه تا چیه؟ تربچی، خب. شاهی و ریحانشی. آها، اشان 10 تومنی ده. تربچی نیست. شیمی دست درد نکنه، مرسی. داداش، اینو برام حساب کن. 20. مزه گوش. ده چه دیگه. دختر چقدر دست سلام. اصلاً کلاً ا غذا از استانبول بو فکر کنم. بلکه گل دست نزنی. آفرین. غیر بده، غیر بده. گردن، گردن. بابا کرم. اصلاً رقص بکنه بعدش. رشتی بلو نیه برقصه. بوشو بوشو تره نخوام، سیایی تره نخوام، لالایی تره نخوام، سیا سوخته تره نخوام، بله سوخته تره نخوام، ارپنه بنه کنه. بیا، ارپنه شاباش فدم. لا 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 لا. فدم، شاباش فدم. سر مرغ فگیدم، آقای انا نصف اوسده فیشاد. منم نصف فیشم. میدان چره خواهی فیشانی؟ گردن. انا نه. محلیه. چون تو خوندی میره، تو اون محلی چه ببین؟ اون خوب بد ببینه ده دیگه غور. بد ببینه ده، ای خوندی میر بده، یهو قطع نکنه ده. قطع کنی خون همه تخلیه به. من خودم مگر مرغ سر بم ببین. آفرین. بابا، تو فاش فاش بدن، شمی دست مواظب ببین. نه، ما اتویی بهتره، دونه بذار ما شمی دست ببینید. نه، ببینید. نه، نه، ببینید. شما ببینید، یه فدی مرغ فروش نمیشه کنه. من دست ما بشکنه. چاقویی ده، چاقو. آره، یا جوجه یا قطره، به خاطر خبر دزانه چه گوده. خب، شرط خرش بنیم. من شرط بکنم؟ نه، نه. نکنی؟ نه. بگو بنم، بنم، بنم. بنم شرط خرش؟ آره، بنم، من ترم. انا نتنی باوری. خدا تنم باورم. اگر اه نیانن، اگر اه نیانن بیده که مو نتنم باورم، بس بزن می فکر می دس بلونه. حالا از من گفتن، از تو نشنیدن. من یا بهانه خو دست خواهی بیگیره. اگر خو بواخت، چاقوی من فدن خواه. اگر خو بواختم، خود مثلاً نیگیده خو اوجا بکنم. خو دست چیزه. ته خواهی من ایشی فده بگو، اگرم، بگو چی؟ او، خواهی کمک بکنید. نه. من هنوز بعد 30 سال هنوز داشت خواهی ایشی فدن گم مره یاده. اون خواهی مره فده گم مره یاده. که وای، چه گرفتار بوسیمی آخر. هنوزم گم مره یاده. اجا چی خواهیم چه کنیم نه؟ امروز ناره بلدی، اتو حواس بودیم مرغ ویشکا چه کنی. از ای بزن بلا میز. شرط خش اینه هنه. خودی انه اندازه اینه انه. انه، از ای شرط خش نه. تره چکدن درم. تره دوست دارم بیا انقدر. شما چه کنید؟ من شما را کامنت بخوانم که بینی چی چیزایی بینویشینه. همه تره ناز بداده ده. اکی جون، اکی جون، اکی جون، اکی جون. سلام، بسیار عالی، اکی جون، خیلی باحالی. شیمی جانم بیمیرم الهی. ذوق کنی، ها؟ سه تا دسته گل مهربون و شیرین. اکرم جان، بوس به لپت قشنگه. مرسی عزیز دلم. فدای تو، منم بوس. مردم واقعاً. اشانه دست درد نکنه، والله. آره. چقدر باحال و پر انرژی هستین. مهربانان گیلانی. اکی جون. اکی جون یه دونه. یه دونه. نه، یه دونه. نه، دانم، من گم یکی ننوشته. وای خاخور. جان. ای بینی، ای چه باحال. به به، چه رقصی، چقدر با انرژی هستین. زهره جون، ناهی جون و اکی جون. دستشون درد نکنه. اکی جون، دلمون براتون تنگ شده بود. عزیز دلم. چقدر قشنگ رقصیدی، ممنونم، قربون تو برم الهی. یا اتو بکنی. نه، نه، درازه، آره. اتو بکنم. اتو بگفتم. تا آخر گوشه‌ای. مگه تو نگفتی اتو؟ مره خاخور، مره خاخور. بیا. بیا، نه، نیا بکن. ایده نازک بدن اتو اوسنده. خب، اصلاً فدا من تره بگم. سر بکن. بس، بس. انه. انه که حیفه. خب، بیا من تره بگم. خب، تو حرکت بگو دی. خب، تو از ببین چقدر خوشگل در آوردم. من اصلاً من تره بگم دی. بله. از ای اوسایی، درسته؟ هونه اما اتو کنی، هیچ فرقی نکنه، از ای اوسایی تو خب. آها، اون تو دیگه اون فرق کنه. اما آخه خیلی، چند بار چاقوی بریم، آوره بزنیم. ولی امی اکی جان با یک حرکت. انه همه بیرون بره. نه، اون کلفته، نازکه اوتو اوسانه هنره. سرتا گیری. خب. اولاً که ایت لایه باید اوسنی. بله، درسته. نه، نازک خوب هدف اینه که نازک اصلاً هوتو بیرون نیه. متوجه شی؟ باش. اصلاً ان قشنگه یا نه ان قشنگه؟ ان قشنگه. 20. ده اکی. چیز بخونی. کی تو رو قشنگت کرده، مست و ملنگت کرده، از همه رنگت کرده، مادرت؟ دست نکنه درست ننه. نه، دست، کاملا که بخندم، اصلاً کادویه. ای بانو، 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 بنشین به روی زانو، غوغا بپا کن. عزیز لا، کرشمه، چشم، چشمه، ناز گلشه، گل من، دختر غنچه، گل من، نازی و ناز، گل من. تازه مرغ راست بوده. خوشگل من. الان دی دست راست بوده. خب، دیگه کافیه، بلا می سر. زیاد تی دست تکان ندن، اذیت بی. من دریم می خورده کنم. نه، آبجی جان، تو ای خورده کن، من ای خورده کنم. آبجی. در هر صورت با بوشه شکم. چی اتو خورده کنی، چی اوتو خورده کنی، چی ریز خورده کنی، چی درشت خورده کنی. پیاز دارم دی. ولی من دوست دارم حتی پیاز غذا من دیده ببه. خوبی؟ قربان تو. قربان تو. تو خوبی؟ ما خوبیم ده. ما خدا رو شکر، خدا رو شکر. امروز خیلی خوبم. انشالله که همیشه خوب بی. دیروز دی اشک بیرون دو. خیلی دوسته. واقعاً خیلی درد بده. امی بس تره کنترل بوده. واقعاً. همیشه گم خدایا. دشمن، دوست، آشنا، فامیل، هیچ وقت درد نکشه. درد خیلی بده. خیلی درد بده. کسی بیمار نکنه. بیمار نکنه. انا ایچی اضافه تر شه کنی شه میمان بداری. تو این میمانی ده. نه، ایدی ده اضافه بوسن دره. اشتره که 10 تا اضافه. سلام. خوبی؟ حالت خوبه؟ رایت خانم؟ مامان من امروز یه کار بدی کردم. به من گفت که از خونه برو بیرون. بیرون، آره. هیچ کی، هیچ جایی ندارم برم. اومدم اینجا مهمون شما. قدمش بالای چشم. انا این میمانه. منم بوس کن دیگه. من اکی جونم ها. عزیزی. یه زنگان رو بازی کودیم. قدیم، ای مهدی، فاطمه. بعد دو تا داشتیم. بعد دعوا گیفتیم. بعد گفتیم دعوا کار زشتیه. مثلاً زنگان مثلاً یاد دهیم. می زنگان می‌گفت رایت کنیدی. دعوا نگیریدی. بیشتر دعوا گیریدی. بیشتر دعوا گیریدی. من زیاد زردچوبه مصرف کنم در غذا. زردچوبه. گمج یه بدی دره. باید انه رو بیسی، زود همه چی تا گیره. چی خروش، چی پیاز، چی هر غذا چی کنه سریع تا گیره. بدی دره گمج، نه؟ باید انه رو بیسی گمج رو. بابشکای مرغ اصلاً کاری نداره. پیاز سرخه کودین، مرغ خورده کنین، دوکنین دره میان. گوجم نگینی بکنین، دوکنین فلفل، نمک، زردچوبه. دوست دارید بیشتر بپزید، بیسکاله آب دوکنین. دوست ندارید آب و گوجه خودش نپزنه. خیلی چیز راحتی ایسه. کسی دوست داره گوجه دونکنه، تنه اناردانه دوکنه. خیلی خوشمزه به. دوست نداری اناردانه شین دندانه بخوره، رب انار دوکنید، آب انار دوکنید، به خاطر اینکه مزه ترشی بداره. اما الان خوام گوجه دوکنم به جای اینکه مزه ترشی بده بشه. شما دوست دارید یه آب انار یا خود انار اضافه کنید. کی بگیم به دست درد کنه، جای استراحت بکنه. شدنی. خو نرمه نوسادی. خدا شکر تن گرفت. مرغم خوب بپخت. پامودورم دوکنم. بوسه ها، نه؟ آره، امی بابیشکایم آماده. یه چه بیچش فقط خاخور. فلفل، نمک، همه چی داره. فقط بیچش بیدیم کم نبه. ممنون. یک میزانه. اصلاً ندی آبجی جان. قاشق. داغ نخور، لطفاً سرد کن بخور. باش چشم. چه خوشمزه بوس. همه چی میزانه. همه چی، آره. کوچولو نمک خیلی. نمک. کسایی که خواهید ته‌دیگ اتا بیرون بایه، اول که برنج کته اندازه خوشانه که بند انگوشت آب دوکنه، بیشتر نه. بعداً زیاد کنه، جوش که بومه شعله کم کنه. کم بوده ده وقتی برنجشان چین بپخته دم بکشه، کاملاً دور قابلمه نگاه کنه، برنج دور لبه زرده به، اون وقت ته‌دیگ بوستی. بعد ایته نیم ساعت خاموش کنه، سرده کی بوسته کاملاً وگرده. فکر نکن مثلاً کته وانگرده، با حتماً روغن دوکودنه. قابلمه روحی میانم وگرده. فقط ایچه باید سرده به، برنج کی کته بپخته ده سرده به. وگرنه خیلی راحت، ریلکس. من خوایم دستانه بخورم فقط. این قاشق. بیا مامان جان. بیا برم بیسه. بیا برم. اول خالی بخورم که خیلی عاشقشم. مرسی. دستشان خسته بوست. ترشی می‌شینه اوسنم تا. میده شایی، یعنی چوله بنه و چی بوزه؟ سه چهار چوله درون داره. دره. بی غذا موقع بی امی چشم سو نره. نه. چه خواهی؟ چنگال فدیه چه ترشی دونه. آبجی. چادی که باش. ترشی چی جودی؟ بابیشکا. آه، کی جودی؟ فارسه ویدیو. خوشمزه با. خوشمزه باش. دست شما درد نکنه. خوشمزه باش. خوب شد رها جان. آره، امروز مدرسه بودی، ما نبودی، ها. خیلی خوشمزه شد. وای نه، خواهم ترشی توشه کنی، ها. نوش جان. زور نخوری ترشی ته پسخاله. نه، خب، ترسم بخور. همی قرص معده بخور. الان می معده ناراحته ده. بی مرض دارم. اول ترشی بخورم، می معده بدن باورم. بدن همه چی احتیاج داره. بدن بشم قرص معده بخورم. آره، کم قرص خوریمی. خیلی خوشمزه باشه. ترشی نهید حرف نره. استخوان خواهی بخوری، قشنگ بخوری. گوشت قشنگ جدا کن. من معروفم استخوان خوردن. در این زرن باید گوشت نه. منم عاشق استخوانم. صبر کنی. دست آب بزنم. ظرفانم نوکشست. بیا.